شفيق تنهنجي گلا پيو ڪري، سڄي سنگت ۾ چئي پيو ته ساجد. ڇا؟ ادا ساجد، ايڏو جذبات سان ڏنڊو هٿ ۾ کنيو ڪاڏي ٿو وڃين؟ ها روشن، اعظم مون کي ٻڌايو آهي، شفيق مون کي گار ڏني آهي، اڄ نه ڇڏيندوسانس. نه ساجد نه، تڪڙ نه ڪر، ڪنهن جي به چوڻ تي ائين تڪڙو عمل نه ڪر، ٿي سگهي اها ڳالهه ڪوڙي هجي ته پوء؟ ٿورو عقل کان ڪم وٺ. شفيق! تو مون کي گار ڇا لاء ڏني؟ ڪڏهن ساجد؟ ڪنهن چيو آهي توهان کي يار؟ ساجد ڀاء مون مذاق ڪئي. مذاق! توکي خبر آهي هن جو انجام ڇا نڪري ها؟ اهو ته سٺو مون کي روشن روڪيو هو، نه ته مان ته شفيق سان وڙهي پوان ها ۽ جهيڙو ٿي پئي ها، ماڻهو مرن ها ۽ تنهنجي لاء مذاق، دوستي وڃي ها، ڪجهه به ٿي سگهي پيو تنهنجي لاء مذاق. ڇڏيو مون کي، ڇڏيو نه ڇڏيندوسانس مان، ڇڏيو مون کي، ڇڏيو مون کي، نه ڇڏيندوسانس، ڇڏيو. ساجد صبر ڪر، ساجد صبر ڪر، ساجد منهنجي ڳالهه ٻڌ، منهنجي ڳالهه ٻڌ. اهڙا کوڙ شيطان ماڻهو آهن معاشري ۾ جيڪي دوستيون ڦٽائين ٿا، شيطانگريون ڪري ماڻهو ويڙهائين ٿا. توهان هميشه يقين انهي تي رکو جيڪا توهان منهنجي زبان کان ٻڌو. گهڻا ماڻهو اهڙا هوندا آهن جيڪي پنهنجا پلاند ڪرڻ لاء ٻين کي ويڙهائيندا آهن، معاشري ۾ جهيڙا ڪرائيندا آهن. ٿي سگهي هن کي آئون نه وڻندو هجان، ٿي سگهي توهان نه وڻندا هجو. پاڻ ۾ وڙهنداسون، صبر ڪيو، غصو نه ڪيو، برداشت ٿوري رکو، صبر رکو. شفيق ڀاء مان وڏي غلطي ڪرڻ پيا آيم. ۽ تو مون کي وڏي غلطي کان روڪي ڇڏيو ۽ مون کي يار معاف ڪر. خير آ ساجد خير آ يار ڀائر آهيون. هميشه ڪا ڳالهه ٻڌي فورن فيصلو نه ڪندا ڪيو، ان ڳالهه جي جاچ به وٺندا ڪيو ۽ اهڙي مذاق هرگز نه ڪيو جنهن ۾ نقصان ٿي سگهن ٿا.